ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنىڭ ماۋزۇلىرى مۇنداق. ئاۋۋال لېكسىيەدىن بۇرۇن بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى. يېقىندا بېيجىڭدە 18-كۈنى ئوت كېتىش ئاپىتى يۈز بېرىپ، شۇنىڭدىن كېيىنلا بېيجىڭ ھۆكۈمىتى ھازىر بېيجىڭ شەھىرىدىن بىر نەچچە يۈز مىڭ ماڭليۇر ياكى بىر نەچچە يۈز مىڭ پەسىل قۇشلىرى بىزنىڭ ئۇيغۇرنىڭ تىلىدا، يەنە بىرسى ماركس بىلەن ئەنگلىسنىڭ تىلىدا پرولېتارلار ياكى ليۇممېن پرولېتارلار شەھەرلەردە ئىشسىز داغايلاپ يۈرگەن ياكى بىر كۈن ئىش تېپىپ، بىر كۈن ئىش تاپالماي، بىر كۈن ئاچ قېلىپ، بىر كۈن توق قېلىپ ياشاپ يۈرگەن ليۇمپېن پرولېتارلار. بىر نەچچە يۈز مىڭ ليۇمپېن پرولېتارلارنى بېيجىڭ شەھىرىدىن زورىۋاللىق بىلەن قوغلاپ چىقاردى. يا قىش قۇرۇق سوغۇق دېمىدى، ياكى بىر 2-3 ئاي تەخىر قىلمىدى. مەسىلەن، ئۈچىنچى ئايلاردا قوغلاپ چىقارساڭمۇ، ئۇلارنىڭ بالا-چاقىسى، تۇرار جايى، يېمەك-ئىچمىكى بەلكى ياز كۈنلىرىدە ئۇلارغا قولايلىق بولاتتى. سەن ھازىر ئۇلارنى قوغلاپ چىقاردىڭ. نېمە ۋەزىيەت ساڭا شۇنى مەجبۇرلىدى؟ ئۇنىڭ ئۈستىگە سەن ھازىر شەرقىي شىمال ھەربىي رايوننىڭ بارلىق ئەسكەرلىرىنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، جۇڭگو چاۋشيەن چېگراسىدا ناھايىتى زور كۆلەمدە مانېۋىر قىلىۋاتىدۇ جۇڭگو ئارمىيىسى. ئۇنىڭ ئۈستىگە يېقىندا ئارىلىقتا جۇڭگو ھۆكۈمىتى بۇيرۇق چۈشۈرۈپ، چاۋشيەن بىلەن جۇڭگو ئوتتۇرىسى چېگرادا ئېقىن سالغان كۆۋرۈك، دوستلۇق كۆۋرۈكى، چاۋشيەن جۇڭگو دوستلۇق كۆۋرۈكى، يارلۇجياڭ دەرياسىغا سېلىنغان كۆۋرۈكنى تاقىدى. قاتناشنى تاقىدى. بۇ ۋەزىيەت مۇشۇنداق كېلىۋاتىدۇ. ئەمدى دەل مۇشۇنداق پەيتتە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ھېلىقىدەك قارار قىلىشى، شەھەرلەردىن ليۇمپېن پرولېتارنى قوغلاپ چىقىرىشى زادى نېمە ۋەزىيەتكە توغرا كېلىپ قالدى؟ چاۋشيەن ۋەزىيىتىمۇ ۋە ياكى باشقىمۇ؟ بۇنى ئاستا-ئاستا كۆرەرمىز. بۈگۈن لېكسىيىمىزنى سۆزلەيلى، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ماۋزۇ مۇنداق: پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگوغا قاراتقان قوتۇق قول سىياسىتى. كەچۈرۈڭلار. كەچۈرۈڭلار. بىرىنچى ماۋزۇ مۇنداق. جۇڭگونىڭ ھىندىستانغا باش ئەگكەنلىكى ئاشكارىلاندى. ئارقا-ئارقىدىن زور دەرىجىدە يول قويۇشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. باشتىكى ماۋزۇ ئاخىرغا كېلەتتى، ئۇنى ئاخىرىدا لېكسىيە قىلىمىز. جۇڭگو ھىندىستاننى بىر يول، بىر بەلباغ پىلانىغا كىرىشكە ئۈندەپ كەلگەن. لېكىن ئىش بۇنىڭدىن باشقىچە نەتىجە بەردى. جۇڭگونىڭ ئالاقىدار مەتبۇئاتى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تىبەتتە كۆپلەپ سۇ ئېلېكتر ئىستانسىسى قۇرماقچى بولغان. ئەمدىلىكتە يالۇزاڭبۇ دەرياسىنىڭ سۈيىغا ئانچە كۆڭۈل بۆلمەيدىغان بولدى. باشتا چاۋشيەن بىلەن جۇڭگو چېگراسىدىكى دەريا يالۇجياڭ دەرياسى دېيىلىدىكەن، تىبەتتىكى دەريا يالۇزاڭبۇ دېيىلىدىكەن. مەن تۈنۈگۈن يالۇجياڭ دەپ سۆزلەپتىممۇ، يالۇزاڭبۇ. ئىشقىلىپ، ھەر ئىككىسى يالۇ دەرياسى ئىكەن. ئانچە كۆڭۈل بۆلمەيدىغان بولدى. يەنە باشقا مەتبۇئاتلار مۇنداق خەۋەر قىلدى: جۇڭگو ھىندىستاننى بىر يول، بىر بەلباغ پىلانىغا سۆرەپ كىرىش ئۈچۈن جۇڭگو پاكىستان ئىقتىساد كارىدورىنىڭ نامىنى ئۆزگەرتىش پىلانىنى تەشەببۇس قىلدى. جۇڭگو مەتبۇئاتى 11-ئاينىڭ 23-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تىبەتتە ھازىر تېخىمۇ كۆپ سۇ ئېلېكتر ئىستانسىسى قۇرۇۋاتىدۇ. تىبەتتە يەنە باشقا دەريالارغا سۇ ئېلېكتر ئىستانسىسى قۇرۇشنى پىلانلاۋاتىدۇ. سۇ ئېلېكتر ئىستانسىسى ھىندىستان بىلەن تالاش-تارتىش قىلىنىۋاتقان يالۇزاڭبۇ دەريا ئېقىنىغا قۇرۇلىدۇ. بۇنىڭدىن بۇرۇن يالۇزاڭبۇ دەرياسىنىڭ سۈيىنى شىنجاڭغا باشلايدۇ دەپ تارقالغان گەپلەرنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا، تەكلىماكانغا باشلايدۇ دەپ تارالغان گەپلەرنى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئىنكار قىلدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى مۇنداق كۆرسەتتى: ئەھۋال پاكىتقا ئۇيغۇن كەلمەيدۇ. جۇڭگونىڭ ئىنژېنېرلىرى 1000 كىلومېتىرلىق ئۆستەڭ ياساپ، تىبەتنىڭ يالۇزاڭبۇ دەرياسىنىڭ سۈيىنى شىنجاڭغا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئېقىتىپ بېرىش تەكلىپىنى بەرگەن. لېكىن كېيىن جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ پىلاننى ئىنكار قىلدى. ياخشى پىلان ئىكەن، نېمىشقا ئىجرا قىلمىدىڭلار جۇڭگو ھۆكۈمىتى؟ نېمىشقا ئىنكار قىلىپ قالدىڭلار بۇنى؟ جۇڭگونىڭ يالۇزاڭبۇ دەرياسىنىڭ يۇقىرى ئېقىنىدا سۇ ئېلېكتر ئىستانسىسى قۇرماقچى بولغانلىقى، بۇ توغرىدىكى خەۋەر ھىندىستاننى بىئارام قىلدى. نۆۋەتتە ھىندىستان جۇڭگونىڭ يالۇزاڭبۇ دەرياسى سۇ ئېلېكتر ئىستانسىسى قۇرماقچى بولغانلىقىنى ئىزچىل تەنقىدلەپ، يالۇزاڭبۇ دەرياسىنىڭ تۆۋەن ئېقىنىدا ئۆزگىرىش بولۇپ، دەريا قۇرۇپ كەتسە، ئېكولوگىيەلىك مۇھىت، ئېكولوگىيەلىك مۇھىت ئاپىتى يۈز بېرىدۇ دەپ ئەيىبلىمەكتە. بۇنىڭدىن باشقا، ھىندىستان ۋاقىت گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ھىندىستاندا تۇرۇشلۇق باش ئەلچىسى لۇ جياخۇي يېقىندا مۇنداق دېدى: ھىندىستاننىڭ كۆڭۈل بۆلگەنلىكىنى نەزەرگە ئېلىپ، جۇڭگو پاكىستان ئىقتىساد كارىدورى دېگەننى ئۆزگەرتىشكە قوشۇلدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ئىسىمنى ئۆزگەرتىشكە قوشۇلدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى 23-كۈنى جاۋاب قايتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: پاكىستانغا تەسىر كۆرسەتمەسلىك شەرتى ئاستىدا، ئوخشاشلا بۇ ئىش توغرىسىدا باش ئەلچى لۇ جياخۇينىڭ يېڭى دەھلى بىلەن سۆھبەتلىشىشكە رىغبەتلەندۈرۈش. جۇڭگو پاكىستان ئىقتىساد كارىدورى دېگەن ئىسىمنى ئۆزگەرتىش توغرىسىدا جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى ياكى ئىنكار قىلمىدى، ياكى بۇ خەۋەرگە رەددىيە بەرمىدى. بۇنىڭدىن بۇرۇن ھىندىستاندا ھاكىمىيەت بېشىدىكى پارتىيەنىڭ بىر نەپەر ئەمەلدارى ھىندىستان مەتبۇئاتلىرىدا ماقالە ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتكەن: جۇڭگو پاكىستان ئىقتىساد كارىدورى دېگەن بۇ ئىسىم تالاش-تارتىش بولۇۋاتقان ئىسىمدۇر. چۈنكى بۇ كارىدور ئۆتىدىغان رايون تالاش-تارتىش بولۇۋاتقان تېررىتورىيەدۇر. بۇ تېررىتورىيە كەشمىر رايونى ياكى جۇڭگوغا تەۋە ئەمەس، ياكى پاكىستانغا تەۋە ئەمەس. ئۈچىنچى دۆلەتنىڭ رۇخسىتىنى ئالماي، بۇ ياقتا تۆمۈر يول تارتىدىكەن، سۇ ئېلېكتىرى سالىدىكەن-دە. جۇڭگو تەرەپ كارىدور رايونىنى ئۆزگەرتەمدۇ دەپ سوئال قويۇلغاندا، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىن مۇنداق كۆرسەتتى: جۇڭگو پاكىستان ئىقتىساد كارىدورىنىڭ قۇرۇلۇشى تېررىتورىيە تالاش-تارتىشىغا مۇناسىۋەتسىز. جۇڭگونىڭ كەشمىر توغرىسىدىكى مەيدانىغا تەسىر كۆرسەتمەيدۇ. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، لۇ جياخۇي 11-ئاينىڭ 12، 18-كۈنلىرى يېڭى دېھلىدا نۇتۇق سۆزلەپ، مۇنداق كۆرسەتتى: جۇڭگو پاكىستان ئىقتىساد كارىدورى دېگەن ئىسىمنى ئۆزگەرتىپ، جاممۇ كەشمىرنى كېسىپ ئۆتىدىغان نەيتۇللا تاغ ئېغىزى ياكى بىرمانى ئورنىغا قويىدىغان كارىدور قۇرۇپ، بۇ ئارقىلىق ھىندىستاننىڭ كۆڭۈل بۆلۈشىنى ھەل قىلماقچى بولۇۋاتىدۇ. شۇنداق قىلساق، ھىندىستان بىر يول، بىر بەلباغ پىلانىغا كىرىدۇ، دەپ كۆرسەتكەن. باش ئەلچى لۇ جياخۇي بۇ ئىسىم ئۆزگەرتىش توغرىسىدا تەكلىپنى ئۆزىنىڭ كۆز قارىشى دەپ ئوتتۇرىغا قويغان ئەمەس، بەلكى جۇڭگو ھۆكۈمىتى بۇنىڭغا شۇنداق يول يورۇق بەرگەن بولۇشى مۇمكىن.